ھۆرمەتلىك ۋەتەندىشىم، ئىككىنچى قېتىملىق لېكسىيىمىزنى باشلايمىز. بۈگۈن سىلەرگە ئىلگىرى-كېيىن بولۇپ شياڭگاڭ توغرىسىدا يېزىلغان تۆت پارچە ماقالىنى تونۇشتۇرىمىز. بۇ ماقالىلەرنىڭ مەزمۇنى ئاساسىي جەھەتتىن ئوخشاش بولسىمۇ، لېكىن خىلمۇخىل مەتبۇئات ئېلان قىلىنغانلىقى ئۈچۈن سىلەرنى خەۋەر تېپىشىڭلارنى توغرا تاپتۇق. چۈنكى ھازىر شياڭگاڭدا مۇستەقىل، يەنى شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى، يەنى شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسى قۇرۇلدى. دىققەت بىلەن ئاڭلاڭ، ۋەتەندىشىم. لېكسىيەدە سىدىق ھاجى روزى. لېكسىيىمىزنىڭ ئىككىنچىسى، ئالاقىدار مەتبۇئاتلار شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى سەتچىلىك بىلەن كۆزنى قاماشتۇرۇپ، پۇل تېپىشنى مەقسەت قىلغان غەيرىي تۆرەلمە دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 4-ئاينىڭ 3-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. دۇۋى ئاخباراتى شياڭگاڭ مەتبۇئاتلىرىنىڭ خەۋەر قىلىشىغا ئاساسلانغاندا، شياڭگاڭ شەھەر دۆلىتى قۇرۇشنى تەشەببۇس قىلغان شياڭگاڭ لىڭنەن ئۇنىۋېرسىتېتىنىڭ ياردەمچى پروفېسسورى چېن يۈن ئەپەندىنىڭ شاگىرتلىرى 2-ئاينىڭ ئاخىرىدا ئەنگلىيەدە تىزىمغا ئالدۇرۇپ، شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسىنى قۇرۇپ چىقتى. ۋە چەت ئەللەردە ئىئانە توپلاشقا باشلىدى. ئىچكىرى ئۆلكىلەردە مەتبۇئاتلار 4-ئاينىڭ 3-كۈنى ئوبزور ماقالىلار ئېلان قىلىپ، بۇنداق قىلىق تىبەت مۇستەقىللىقى تەشكىلاتىنىڭ ئۇسۇلى بويىچە باشلىنىش نۇقتىسى يارىتتى. شياڭگاڭنى مۇستەقىل قىلىش پارتىيىسى ياكى ئاددىيلاشتۇرغاندا شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسىنى قۇرۇپ چىققانلىقتۇر، دەپ كۆرسەتتى. بۇ يېڭى قۇرۇلغان پارتىيە شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسى بۇ يىل ئىچىدە ئامېرىكا قوشما شتاتلىرىدا تىزىمغا ئالدۇرۇپ، بىر مەيدان چوڭ ئىش قىلماقچى بولدى. ماقالىدە مۇنداق كۆرسىتىلدى: شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسى ئېغىزغا ۋە ئېيتىلىشقا ماس كەلمەيدىغان بىر ئىسىم بولۇپ قالدى. نۇرغۇن زور جىنايەتلەر مۇشۇ تۈرلۈك پاراكەندىچىلىكتىن باشلىنىدۇ. شياڭگاڭ مۇستەقىللىقى تەرەپدارلىرى شياڭگاڭ جەمئىيىتىگە شۈبھىسىزكى بۇ تەشكىلاتقا قانداق تاقابىل تۇرۇش توغرىسىدا قىيىن بىر مەسىلىنى ئوتتۇرىغا چىقىرىپ قويدى. دېمەك، تەشكىلات قۇرۇلدى، پارتىيە قۇرۇلدى. شياڭگاڭ جەمئىيىتى بۇ پارتىيەگە، شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسىگە قانداق مۇئامىلە قىلىش كېرەك؟ ئېغىر بىر مەسىلىنى ئوتتۇرىغا چىقىرىپ قويدى. شياڭگاڭ مۇستەقىللىقى شياڭگاڭنىڭ نېگىزلىك قانۇنى بىلەن قارشىلىشىدۇ. جۇڭگونىڭ ئاساسىي قانۇنىغا ھەم خىلاپ ھەرىكەتتۇر دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى. دۆلەت بىخەتەرلىكىگە مۇناسىۋەتلىك نېگىزلىك قانۇننىڭ 23-ماددىسىغا ئاساسلىنىپ، شياڭگاڭدا تېخى قانۇن تۇرغۇزۇلمىغانلىقتىن، شياڭگاڭ مۇستەقىلچىلىرى قانۇننىڭ كۈلرەڭ بەلبېغىدىن پايدىلىنىپ، ھەددىدىن ئېشىپ كەتتى. ئۇلار شياڭگاڭدا ناھايىتى ئاز ساندا كىشىلەر بولۇپ، سىياسەت ساھەسىدە چاكىنىلىك كۈچەكلەرگە مەنسۇپ، قورساق باقتى دەرىجىلىك كىشىلەردۇر دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى. توغرا مەيداندا تۇرغان كىشىلەر ئۇلارنىڭ سىياسىي تەشەببۇسىغا جىددىي مۇئامىلە قىلمايدۇ، ئىستىقبالىمۇ يوق دەپ ھېسابلايدۇ. بىراق، دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى، شياڭگاڭدا سىياسىي ئۆكتىچىلەر مەدەنىيىتى بەرپا بولدى. دېمەك، خىتاي مەتبۇئاتلىرى شياڭگاڭدا سىياسىي ئۆكتىچىلەر مەدەنىيىتى ياكى بىر سىياسىي مەدەنىيەتنىڭ، دېموكراتىك سىياسىي مەدەنىيەتنىڭ بەرپا بولغانلىقىنى ئېتىراپ قىلدى دېگەن سۆز. ھۆكۈمەتكە ئاۋارىچىلىك تېپىپ بەرگۈچىلەر ۋە شۇنداق ئىشلارنى قىلغۇچىلارنىڭ قىلغان قىلىقلىرى قانداق قىلىشىدىن قەتئىينەزەر، ئۇ ھامان بىر قىسىم كىشىلەرنىڭ يوشۇرۇن قوللىشىغىمۇ ئېرىشەلەيدۇ. كىشىنى بىزار قىلىدىغان بىر ئىش شۇكى، دەيدۇ مەتبۇئات، بۇ مەنتىقە بىر قىسىم كىشىلەرنىڭ زوقلىنىش پوزىتسىيىسى بىلەن تاماشا قىلىشقا يېتەرلىكتۇر. دىققەت، ۋەتەندىشىم، بۇ مەنتىقە بىر قىسىم كىشىلەرنىڭ زوقلىنىش پوزىتسىيىسى بىلەن تاماشا قىلىشىغا يېتەرلىكتۇر. شياڭگاڭ مۇستەقىللىقى بۇ بىر غەيرىي تۆرەلمە دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى. كېچىكىش ئىچىدە ھالاك بولمايدۇ، بەلكى ئۇلغىيىدۇ، تەرەققىي قىلىدۇ. قانۇنىي جەھەتتە شياڭگاڭ مۇستەقىللىقىنى قاتتىق چەكلىگەندىن باشقا، جەمئىيەتنىڭ يۇقىرى قاتلىمىدا شياڭگاڭ مۇستەقىللىقىغا قارشى تۇرۇش مۇرەككەپلىشىدۇ. بۇنىڭدىن كېيىن تېخىمۇ بىر مۇرەككەپ ئىشقا ئايلىنىدۇ. بۇنىڭ ئىچىدە بىر قىسىم شياڭگاڭ مۇستەقىلچىلىرىنىڭ يورۇقلۇق دەرىجىسى يۇقىرى كۆتۈرۈلۈپ، سەتچىلىك، يەنى سەتچىلىك بويىچە ئوزۇقلۇققا ئېرىشەلەيدۇ. دېمەكچى بولۇۋاتقىنى، خىتاي مەتبۇئاتلىرى دەيدىكى، بۇ شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسىنىڭ قۇرۇلۇشى بىر سەتچىلىك. لېكىن يەنە شۇ سەتچىلىك بويىچە قوللاشقا ئېرىشەلەيدۇ، يورۇقلۇققا ئېرىشەلەيدۇ. ياكى بۇ كىشىلەر، بۇ پارتىيىنى قۇرغان كىشىلەرنىڭ ئىسمى نامى يوللۇق كىشىلەرگە ئايلىنىدۇ دەيدۇ. بۇ توغرا. بۇ بىر ئېتىراپ قىلىشتۇر. شياڭگاڭ مۇستەقىللىقى نۆۋەتتىكى باسقۇچقا زىيانكەشلىك چەكلىك بولىدۇ، لېكىن ئۇ شياڭگاڭ مۇستەقىللىقى ياۋۇزلۇق ئۇرۇقى بولۇپ چېچىلىپ، تارىخنىڭ كەڭلىكىدە ئاپەت تېرىيدۇ. شياڭگاڭ مۇستەقىللىقى ھازىرقى باسقۇچتا ئۇ بىر ھەرىكەت قىلالماسلىقى مۇمكىن دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى، لېكىن ئۇ بىر ياۋۇز ئۇرۇق بولۇپ چېچىلىپ، ئۈنۈپ چىقىپ ياكى كېڭىيىپ، تارىخىي كەڭلىكتە ئاپەت تېرىيدۇ. شياڭگاڭ مۇستەقىللىقىنى چەكلەشنىڭ ئۈنۈملۈك قورالى قانۇندۇر دەيدۇ خىتاي مەتبۇئاتلىرى. بۇ گەپ پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالغان ئادەمنىڭ، تەشەببۇسكارلىقىنى يوقىتىپ قويغان ئادەمنىڭ دەيدىغان گېپى بۇ. قانۇننى كىم تۈزىدۇ؟ سەن دەۋاتقان قانۇن كىمنىڭ قانۇنى؟ شياڭگاڭلىق ئۇنى ئېتىراپ قىلمىسا، بىر شياڭگاڭلىقمۇ ئېتىراپ قىلمىسا، سەن بىر نەپەر شياڭگاڭلىقمۇ ئېتىراپ قىلمىسا، تامامەن ئۇ ئۆزىنىڭ ئىختىيارى. سەن قايسى قانۇننى تەكىتلەيسەن؟ بىزنىڭ كۆز قارىشىمىز قىسقىچە مۇنداق. خىتاي تىلغا ئالغان قانۇن نېمە قانۇن؟ شياڭگاڭنىڭ مۇستەقىللىقى سەزگۈر، شۇنىڭدەك نازۇك بىر تارىخىي پۇرسەتنى تاللاپ ئالدى. شياڭگاڭ مۇستەقىللىقى پارتىيىسىنى قۇرۇش نۆۋەتتە سەزگۈر، شۇنداق بىر نازۇك بىر ۋەزىيەتنى، بىر پۇرسەتنى، بىر تارىخىي تاللاش بىلەن تاللاپ ئالدى. تاللاپ ئالدى. ئۇنىڭ ئۈستىگە ئەنگلىيەدە تىزىمغا ئېلىندى. ئەنگلىيە بۇ مېتروپولىيەلىك دۆلەت، شياڭگاڭنى 150 يىل باشقۇرغان دۆلەت ئىدى. دېمەك، بۇ پارتىيە بۈگۈن ئەنگلىيەدە تىزىمغا ئېلىندى. شياڭگاڭ مۇستەقىللىق ئالدىدا پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالدى. كومپارتىيە بۈگۈنكى كۈندە شياڭگاڭ مۇستەقىللىقى ۋە بۇ پارتىيىنىڭ قۇرۇلۇشى بىلەن پاسسىپ ئورۇنغا چۈشۈپ قالدى.